پدرم کشیرین وسیل میخایلویچ در شهر ورونیش ارتیلسک رایون تولد شد. پدر من رئیس کشلاق بود. بعد جنگ کسلی بسیار کشید. 52 سال بندگی کرد. ایوه دو دختر مونده. اپامو خودم. مادرم کشیرین تاتیانا ماتویونا در شهر ورونیش ارتیلسک رایون تولد شد. من سال 1951 سال در شهر ورونیش ارتیلسک رایون تولد شدم. تا صنف 3 در شهر ورونیش خوندم. همراه اوچم پیش اپام رفتیم. شهر نیکولایو اوکراینسکای اوبلاست. کتی اپام در اونجا 2 سال زندگی کردیم. با اپام اینجا اومد ما اول ایستادیم کتی اوچم. بعد که اپام فرزند نکرد اوچه بیا با ما اومدم 63 سال. اومدنم در صنف 3 میخوندم. بعد صنف 8 گذاشتم. بعد همین رحمتی مردکم با یزنمک و کینی امکیش بود. انا بای بچه می اومد اینجا داخل شوی پلیتکنیکسکی. بعد در خونه یزنم دید من همین دختر میگیرم که خیلی من او پیشوا خیلی گفتن اکلو که او روز دختر بدم نکی من خیلی را نمیگیرم و من فلان محمدان خیلی بعد 1 سال خونده اسکریش بردیم. بعد خیلی لوز کردیم به همدیگری مونه خیلی بیای اسکری گیره با من شوهر میکنم. اینجا یه رئیس رحمت الله بود زنش یکم ژورنالیست تاجیکستان بود. من تو را کلین میکنم من کلین میکنم میگفتم نه تا همین بچه اسکری نبیاید من هیچ کره نمیگیرم. اوچای من در همین لوچوب 4-5 بچه عاشق میشود. ای خوشروگیش اوچم یاشیده به حد خوشرو بود توزیم خوشرویی. بعد اوتا میگه که همینه دمان میتسیه میگه. با میگن که اوخی اینا چند طلبگوره اینا رایونی 5 ده نمیتسیان. رایونی 5 ده. بعد همین تا خولم یک دیگ اوش میکنه یک تاوق اوش در موبایل میبیرم میمونه همین دوموده که اوچه من نغز میبینه میبیرم بعد میگو که کسی همین اوشا تا آخر همون بچه ده من میتیم خلا میگفته با همین اوشا میخورن تو کنسشه با اوتای ما همین اوشا خوردن میگه با اینگه همین هر کس و خودش یزنم که 5 بود با اوچما دم و 5 دم اوتام ده 2 دم. مادر داشت پدر نداشت. با خیلی ریزو شده پدرش و مادرش همه کسه. خیلی گواه که 69 سال توی کردیم. گفتی او دوگونم که منو به سمسول بردیم منو به برتوای بردیم. خیلی هر کس روی خدا را گوه به برتوای بردیم منو خیلی رسیدین خیلی فرا وردین منو خیلی یک خونه درا وردین امیتا پیش وقت دکجا پتلوگ بود کپو زدگی بود در کشلاکا تعده یا نمد و 3-4 کرپچه اکو خیلی گفتم خیلی خود من بردم کرپا و نمد و کرپچه اپم که همش رسمی تاجیکا رو میدونیست با کرپا مده چیده کرد با خیلی سهری میخیزیم بیرون میبرایم چایخری که میبیام نه نمد و نه کرپچه و نه هیچ همش جمع کردیم با اپم گفتم و یا چای خیلی کردیم گفت آخه همش اینای خودت دیگه میپرتایی. انا این بود رو آمدم اینستیتوت پلیتکنیسکی میخوند بود رو آمد کورس 3 شید با اکومن در اینجایم تو در 5 گفته اکش گفت که بیا گفت که من زن مگیرم برام خیلی با گرفت آورد من بعد دیگه نرفتی وای میخوندم من چی فرما کارکنی در آمدم کتی اوچم چندین سالو کار کردگیان در فرما گوجوش پیش قدم بودن راستیگه همکارو بسیار تعریف میکردن که مثل بسیار زنی مهنتی هن گفته مهنتی نغز میکردن در جای کار چندین و مکافات ها قدردان کردگیان این کسا. من دیپلم دارم من گوجوشی امی چی در یک روز 3 بار گوه رو می جوشیدیم در یک جوش
یک گو 10 لیتر 8 لیتر 9 لیتر شیر میداد. همین سودکده 25 تا 30 لیتر گوشت شیر میدادیم. اما هر بار ای اپارات پرزیدنت کمیسیه می اومد، همین دکار میدید یک پشم گو میدید، او شیر میگفت که خودت خورد. اول تو خورد، بعد من میبرم شیره. این تازگی فرما دیگه بود، حاضر دیگه هست. خسرمان ساختمانچی بودن، بسیارم آدمی نیک بودن، مهربان بودن، آدمی عجیب، آدمی خوب بودن. تمام همین محله خسرمان نغز میدیدن، حرمت میکردن، چون که آدمی گذشتگی را ایره قپیده میدروورد که بیا یک پیاله چای بخور گفته و میکرد. به نهایت انسان خوب بودن. شکر خدا 11 فرزند کردیم. خیلی مردکم بعد درجهش مردک بود. فقط در زندگی در خونه داری. ایتکی دایدوگیر روی و عرق روی و چی کنه نه. فقط در زندگی گو داشتیم، مول داشتیم. همین مهر محبت پدر و مادر من عجب مهر محبت شیرینی بود که تو بچه های امک، تو قیسانگلو همش حساسی همینایی میخورن. همه همسایه میگفتن چه خیلی توجیک به عروس راست اومده، این فرزندای شیرین تولد کردین. حاضر درک میکنم که چه خیلی فرزند کلان کردنش در حقیقت دشوار است. من خودم صاحب 4 فرزند هستم. این حال درک میکنم که چه خیلی قین است. در حقیقت قین است فرزند تعلیم تربیتش کلان کردنش به پایان رساندنش در حقیقت قین است. اون چیزی که ما خورد بدیم نمیفهمیدیم. اصلا آفرین میگیم که این مادر ما مقصد ما را به پایان رساندن، نه صاحب دیپلم هم کردن.
کرو تو میکردم ماش بریده میکردم جاش آمد تا 5-6 زولا میبریدم 2 سطل آش بریده میکردم جای کاری مردک میبردم فرما میبردم نوبت میداشت تا 6-7 پتیر میکردم کرو تو میکردم گفته قربانی میکنم قربانی من شوری خدا که همین یک کس دیگه میاندازم دیگه 6 سطله را برگش نمیمونه کتی کمپیر بابا مزه گفته میبین تا 3 کاسه را میخ меҳмоннавозии холаи матлуба бисёр ҳам дар як санъати хуб астай. ҳар меҳмоне ки мебояд навобаста аз оне ки шинос ҳастанд, навобаста аз оне ки ношинос ҳастанд ва навобаста аз оне ки аз миллати мо нестанд, бениҳоят ҳам дар сатҳи хуб астай ва бо як чеҳраи кушоду бо як чеҳраи хандон онҳоро ба меҳмонӣ қабул мекунанд. хушноманои мо ёш гузаштагӣ рафтагиҳои моро ҳамин ҳамчун ҳамсоя гуфта тарбия кард, мисол да ҳама тарафа да зиндагӣ тайёр кардак монада. қати келин чӣ хел муомила кардан дар кор, қати фарзанд чӣ хел муомила кардан дар кор, ҳама тарафа моро ҳамин намунавӣ карда. соли 1991 ман келништаи хонада омадам. хуштоманам мара хела нағз қабул кард, барое ки модар надоштам. меҳри муҳаббати модариро ин кас дидам. дар танур нонпазира ёд додан, наметонистам дар танур нон пухта, ин кас ёд додан. мефаҳмонданд, ҷош меомад ҷангам мекарданд, ҷош меомад мисол хӯрок мепухтем, ягон камбудӣ мешид, ош карда наметонистем гапа росташ, ошпазирам ёд доданд. келина модар надошт, овардем ша хай мо деҳқонӣ бисёр доштем, замини алавдрав, замини гандумдрав, зағелдрав, катори мо мерафт, меомад, бо дилам месӯхт, мегуфтам и карпастака беҷунака биё хай ба чумо равӣ мин дам гира, бо зур мезад мерафт. خولا من کتید میرم انا صاحب 2 فرزند شد کتی من با رحمتی اوچم با زندگیش خونه شد با نام بچه کلونیم کرد بعد صاحب 2 فرزند شد بچه کلونیم جدا کرد من 18 ساله بودم بسیار چیزا نمیدونستم خیلی چیزا را یاد دادم بسیار چیزا از این کس یاد گرفتم کلچه میپختن نون میکردن روززن بودن لیکن این چیزا را بسیار نغز میدونستن میکردن این مادری ما را در بین همسایه یگان بار جدا کردگی نیست. این روز زبانه، این روسای، این مقصد ملت خودمون است. یگان بار در یگان محرکه و در یگان چورابینی و در یگان جشن، در یگان نوروزی چورابینیایی که داخل دولتی های یگان چورابیش در جداگی کردگی نیستن که مقصد این روز زبانه این دیگر دولت های مقصد جداش کردگی نیستن. همه وقت همراهی میکردن، همه وقت با بعضی موارد می اومدن ای همچون یک کلان گفته مسئولیت ها میپرسیدند. холаи матлуба гарчанде ки ҳам миллати мо набошанд, аммо ба андешаи ман нисбат ба ҷашнвораҳои ҳам давлативу ҳам хонагӣ бисёр ҳам эҳтироми зиёд доранд ва ҳамаи ҳаминҳоро бо самимияти бо урфу одати басо ҳам тоҷикӣ пешвоз мегиранд. модарам фақат мона насиҳат мекард ки ман ҳамиқа амоота дидагиам, хола як хола доштам, рафтори амоота кунем, чиқа фарзандои ба эмону ба тавфиқ боше, ки як кас нагӯяд ки модари шумо русай. мо ҳами хел 11 фарзанд, 6 та писару 5 та духтар дар як хона зиндагӣ карагӣ, таълиму тарбияи ҳам падару модара гирифтагӣ, меҳр муҳаббати ҳам падару модара гирифтагӣ, мо ҳами хел иззати ҳамдигара нигоҳ дошта 11 фарзанд дар як ҳавлӣ калон шудем. таълим ва тарбияи фарзандашон бисёр ҳам бисёр саҳми арзанда гузаронданд ки ҳар кадоми инҳо бо як роҳу равиши худ ба миллат ва ба падару модар сидқану самимона хизмат карда истоданд. میسه بچه خولای کلونی مایدکی موندگی تمام دیگه با یا همش گذشته خودم ای 78 سال
نرفتم روسیه. رحمتی اوچم کتی مردکم یا دیرزدنی میشد یا مرگ مرده میشند یا سال 3 با 4 بار میرفتن. من نمیرفتم. در ورانسکی область 3 تا خاله داشت، 1 تا تقو داشت. وقتی ما مایده بودیم می اومدن، خاله هاش می اومد، تقوش می اومد، جانوش می اومدن، بسیار می اومدن میرفتن. با پیر شدن با دیگه نه اومدن، پیر شدن و یا هم از دنیا رفته یا خاله شون موندگی اوزی. ما مادرمون پیشنهاد کردیم بیا زبان روسی تو مقصد گراجان روسیه کن. مادرم گفت هر کسی که میخواه خودش رفته گراجان روسیه کنه. من نمیخوام همین چیزا. بکلا نگرفتم. من دمیج سازم. کسی گراجانین میشه و برای وکنه. پس سالش و گفت که ما تو را گراجانستو میکنیم. نه روسیه را من گفتم من در کار نیست. من اوچم در اینجا مرد، اپم مرد، مردکم مرد، دخترم 39 سالم مرد. چی در کار من در روسیه؟ کسی میره رفتن. وطن من تاجیکستانه. فرزندام در اینجا، نه ویرو، ای ویرو. مردام هم در اینجا. من فقط هوش کشالم تاجیکستانه.